لزرما أنا يفرح لما أنا ما ينفرح تحق حق المال تبي ألف كعري يزقبه يعري حنشوش لنا قال سنة هيزت كلام بقلت سلام كبرات كبرات تخاتلتنا بوبنيس كعب الحمد زخم نجتنا حدشن انتخونكم لايك سبسكرايب بمقار جمرو لمونكم تلم حدشن تكسان تعباتنا واخم كده بالله بسنات محو سنة صالحيت بريتوريا نتفرم سيفلت اني بلا نازل نتفرم سيفلت نحو واحد يفلتكاني ناخا سيفلتن نتاسمع يخبرن مالد ما ينسى تفرماون سلاي سلاح واحد سلام فيدرال منكست تهايل توم زغدو ريدوان እና ጌታቸው ዝባል ስም ነው ይላል እሱና ይልቀስባት ኮይኑ ሃሊ ዘረባይ መንግስት ኢትዮጵያ እዩ ከውጾም ዘሎ ተዘይው ጽዮን ክሳሕዙ ነው ይውጾምን ናት ሓላፍነት እሱም ተዘይው ጽም ተመዛባላውን ክምለሰ ይኸልን ተሰደደውን ክምለሰ ይኸልን ተዋዘለውን ሓራኽ ወጽ ይኸልን ማን ይስዓቀፋ ዘሎ ባዕሉ ማኸላይ መንግስቲ ሕዝን ህወሓት ተዋሃለ ናወርት ተስእተው ክንብል ይንኸልን بسرون هذا بتسمعناتهم كما يكون نورت أطهوني بحالن سوء الكون مالت يتحشوا خان تفلطوا مراحي أبزاق زعم حلارو نيرو يزرق نيرو متجرشون يا كم جوجل نصبر حيكون كم جوجل بيراو حدث نقوله وقتها بس بلسقنا تصرح ذلي ما بلسقنا شو منياي من السري سلازين وكيل بلسقنا نمبر وكيل تقرأون كون يخلل زعل الله عند تايل زرر ما يتقرأي زعت مزالتي تاي ملكته وجنو بالسجناي تصحفه كيلو هيد متعزول مفتحوس كوناتي يتقبر مجرش مالتي مفتحو السلام عشان ما يقولون يكونن وين نبذة تأتون يكونن بعرق عجسن ياتول مأسري تكون أنا كهم زي عجس يخلو ثلاث فلوت ولا هي ثلاثة عالم لهم حرسف أفتح ساطي كون لعلي مالت تزربا يزرب له كنت ساطي يقول لنا نزل نمبر تفتسمي بقى أسمع بريتراس تفتسم زول نجار أفتح عالم لهم حرسف ونن أبزخاوي سلام كي يزرق زولون إن يلهم تكايدا يا وعلم إنه أفهم مهم جا يعني تلاقينا هنا تكايدا هم خونين ورون هزونا نتأقوا قولين ورنان بقدر جا مالت نسراوي تيا يوه بحري دي جناي كنا نزوم تقدرتيا ترى سراويتون نوع على الديسبلين اللي جنز سراويت يكون نيم خد حيلي حزباوي بسرون مالتي ندمو يلو ده أتوي يكون كترك يكون نسي نعلم يلو حزبه كدحين ترجع نسايد هذا من أفتا كبت حزب بو درجة خمس صح تسلفه لو أخصنا حزب تقرأي أمر رحان حزبان يكابي زلو بهرا روحت هاتو يكابي زلو تي جوجل بهرا وخرعت نوع على نزوا دوبس كم زوا ناو كم زوا معراب غير رئيس في التنير زوا معراب نملس سبنا تقالسه السمكة زوا دوب زوا معراب تقوم نمين هذا أتصبح حد نقدر نقبر لك نوكو يبقى لهم كنت كان أصل لك بتا تفهلت من قد عندي حزيت فتسمة قالت من قد تقلش مالتي ስለዚህ ፌደራል ክሰርሖ ዘይኸኣለ ወይ ዘይደለዮ ክፍጸም ዘይደለዮ እዩ ህዝቢ ንምፍጸም ኣትኒ ምስ ጸገሞ ማለት እዩ ልሕዚ ናይ ጸገም ውፅኢት እያ لزرما أنا يفرح لما أنا ما ينفرح تحق حق المال تبي ألف كعري يزقبه يعري حنشوش لنا قال سنة هيزت كلام بقلت وعلى برتريا مع أتشان نهالي لا بقول حلف يقول فيدراليشن المكرويات حزب توكاي مكربيات جزءته واحد إنه يتملسه بتحقق مقصد تيمته هاي مرجع برد التجري حق لماذا أنا أتحقق حق الدزار سلازي حزون ودامنا حزلنا كم يقرنا نعري اللي بالتقال استكاينا إذا عشان ججنا قبرنا لا بده يكون ينقطع تخيل إيتي توانا يكرتها لا بده يكون سلازي أتوخو بتخكلون حقن إلا حزون كله تجراوي ذات موسي قداي تجرا يمكر توانا أجندنا تاعنا نزلنا حد خلتيلنا وعلاتات نجمر لنا مفتح نمس لنا أو كل عالم زلو تجراوي ببوليتيكا فلا لا يزلو بأيديولوجيا فلا لا يزلو موسيو قداي تجرا يمكر لذا أجندا زي كعب هابليك دبلوماسي سيتي قبر له مدرك خفت
لكل تجراوي صابوعت نقرب لنا لحشه لتجراي مواصو زبل حساب لنا زبل موصي مس حزب تجراي يمغوت لتبي لف يكونوا زل لو انا بوليتيكا بارتات كلن لحش حساب لنا زبل قرميان موصيو اغبي الي مغوتن بمن بحزب تجراي በተንቤን የአየር ቦምብ ድብደባ ተፈጸመ። ድብደባው የህወሓት ወታደራዊ ስፍራዎችን ኢላማ አድርጓል። ሻቢያን አዝሎ አፋር የገባው የቲዲኤፍ ፋይል ተንቤን ላይ እንዲህ ያለ ጥቃት ሲፈጸምበት በተለያዩ አካባቢዎች የደበቃቸውን ከባድ መሳሪያዎች ቆፍሮ ያወጣ መሆኑ ተሰምቷል። ይህ በእንዲህ እንዳለ ህወሓት የትናንቱን የድሮን ጥቃት በተመለከተ ለአንቶኒዮ ጉተሬስ ደብዳቤ ጽፏል። ህወሓት በአፋር ጥቃት ከከፈተ በኋላ 2 የአየር ጥቃቶች ተፈጽመውበታል። በትናንትናው ዕለት በአፋር ወሰን ላይ የድሮን ድብደባ የተፈጸመበት ሲሆን ዛሬ ሌሊቱን ደግሞ በተንቤን አውራጃ ውስጥ የጦር መሳሪያዎችን ባከማቸበት ስፍራ ላይ የቦምብ ድብደባ እንደተፈጸመበት ታውቋል። በዚህ ድብደባ በርካታ የህወሓት ከባድና የቡድን መሳሪያዎች ከጥቅም ውጪ መሆናቸው ተሰምቷል። ስለ ተንቤን የቦምብ ድብደባ ከህወሓትም ሆነ ከጊዜ አስተዳደሩ በኩል እስካሁን የተባለ ነገር የለም። ሆኖም ህወሓት የትናንቱን የድሮን ጥቃት በተመለከተ የተለመደ ደብዳቤ ጽፏል። በኢትዮጵያ የፖለቲካ ህግ እውቅና የሌለ ህወሓት በጻፈው በዚህ ደብዳቤ ፕሪቶሪያ አክትሞለታል ብሏል። ትግራይ ክልል ከአፋር ጋር በሚዋሰንበት አካባቢ አርብ ጥቅምት 28 2018 ዓ.ም ስለፈጸመው የድሮን ጥቃት ዝርዝሩን ባይገልጽም ጉዳት መድረሱን በደብዳቤው አመልክቷል። ይህ የድሮን ጥቃት በአካባቢው በነበሩ የትግራይ ሰራዊት አባላትና ነዋሪዎች ላይ ጉዳት አድርሷል ያለው መግለጫው ይህ የድሮን ድብደባ ፕሪቶሪያ ስምምነትን ሙሉ በሙሉ የጣሰና የከፋ አደጋ ውስጥ የከተተው ነው ብሏል። አንድ ስማቸው እንዳይገለጽ የጠየቁ የህወሓት ከፍተኛ ወታደራዊ ባለስልጣን ለቢቢሲ እንደተናገሩት በሰው አልባ አውሮፕላን ጥቃቱ የተፈጸመው ከሌሊቱ 9 ሰዓት አካባቢ ነው። ባለስልጣኑ ጥቃቱ የተፈጸመው በትግራይና አፋር ክልል አዋሳኝ አካባቢ በሚገኝ ሚልካ በሚባል ወታደራዊ ካምፕ ላይ መሆኑን ጨምረው ተናግረዋል። ህወሓት አክሎም በትግራይ ህዝብ ሞትና ስቃይ የሚረካው የኢትዮጵያ መንግስት የፕሪቶሪያውን ስምምነት ወደ መጣስ ተሸጋግሯል በማለት በዓለም አቀፉ ማህበረሰብ ተጨማሪ ደም መፋሰስ እንዳይመጣ የበኩሉን ይወጣ ሲል ጠይቋልም። ዶክተር ደብረጽዮን በበኩላቸው ለወይን ሚዲያ በሰጡት ቃለ መጠይቅ በፕሪቶሪያው በድርጅቱ እንጂ በግለሰብ የተፈረመ ስምምነት የለም ሲሉ ለጠቅላይ ሚኒስትሩ መልስ ሰጥቷል። በዚህ ቃለ መልልሳቸው የፕሪቶሪያው ስምምነት የተፈረመው ስለ ተብሎ እንደሆነም ገልጸዋል። ስለ የተባለው ደግሞ ህወሓትና የፌዴራል መንግስትን ለመግለጽ እንደሆነ ጠቅሰው እንደ ድርጅት እንጂ እንደ ግለሰብ የተፈረመ ስምምነት የሌለ መሆኑን ተናግረዋል። ህወሓት የፕሪቶሪያን ስምምነት ጥሶ ቆፍሮ የቀበረውን ከባድ መሳሪያ ወደ አፋር እያጓጓዘ ነው። ህወሓት የፕሪቶሪያን ስምምነት ለመትረፍ ብሎ ብቻ የፈረመው ስምምነት መሆኑን ማሳያዎች ብዙ ናቸው። ለፖለቲካ ፍጆታ ብቻ የፕሪቶሪያ ስምምነት ይተግበርናም ይከበር ይላል እንጂ ስምምነቱን አልተገበረም አላከበረምም። ከስምምነቱ መካከል አንዱ ነጥብ ከባድና የቡድን የጦር መሳሪያን ማስረከብ ይገኝበታል። ሆኖም ግን ህወሓት የጦር መሳሪያዎቹን ማስረከብ አልፈለገም። ጭራሽ ቆፍሮ መቅበርን ነበር የመረጠው። ሰሞኑን ደግሞ የቀበራቸውን ከባድ መሳሪያዎችን ከቀበረባቸው ቦታዎች ቆፍሮ በማውጣት ወደ ደቡብ ትግራይና ወደ አፋር አዋሳኝ አካባቢዎች እያጓጓዘ ነው። የትግራይ ህዝብ የሻቢያ ተላላኪ የሆነው ህወሓት የተሟላ ጦርነት ከፍቶ ሊያጠፋው እየሰራ መሆኑን ተረድቶ የተቃውሞ ድምፁን ሊያሰማና ህወሓትን በቃ ሊለው ይገባል።